Today we are here front of British Prime Minister House to highlight the military operation ongoing on last one week in Dera Bugti. It's been 75 years. Pakistan is systematically genociding Baloch nation, torturing, abducting, killing thousands of Baloch people. So we are here to tell international community, British Prime Minister, please support Baloch people, stop funding Pakistan. Stop military operation in Balochistan. Pakistan! Pakistan! We want freedom! Baloch want freedom! Freedom for Balochistan! Freedom for Balochistan! آج ہمارے یہاں اکٹھا ہونے کا مقصد ڈیرہ بگٹی میں جو عام بلوچ جو وہاں پہ پاکستانی آرمی آپریشن کر رہا ہے اور جو انوسنٹ پیپل ہیں ان پہ وہ ظلم کر رہے ہیں، ان کا جو گھر جلا رہے ہیں وہاں پہ اور لوگوں کو اٹھا رہے ہیں، غائب کر رہے ہیں، مار رہے ہیں۔ ہمارے آنے کا مقصد یہاں پہ انٹرنیشنل کمیونٹی کو بتانا ہے، اسپیشلی برطانیہ کو، برطانیہ کی گورنمنٹ کو بتانا ہے کہ وہاں پہ ہمارے ساتھ، بلوچوں کے ساتھ کتنا ظلم ہو رہا ہے۔ پاکستان! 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 مروچی ما ادا یکجا مچ بیتیں کہ پاکستان ءِ شومیں ظالمیں فوجا یک مزنیں آپریشنے چنت روچ انت کہ ڈیرہ بگٹی ءَ شروع کتا و بلوچ مہلوک ءَ آ اودا ہنچو نگیگیں وڑے گرگ و بند کنگ و جنگ و کشگ انت۔ ما بلوچ گوشگ ایں کہ ما پاکستان ءِ باری نہ بیتگ انت، ما وتی فریڈم ءِ واسطہ، وتی آزاتی، وتی آجوئی ءِ واسطہ جہد کنگ انت۔ من شاباش گوشاں ڈیرہ بگٹی ءِ بلوچاں، شاباش گوشاں بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ بلوچاں کہ انچو سال گوں پاکستان ءِ بازیں ظلم و جبر ءَ رند انگت پہ وتی آجوئی ءِ واسطہ اوشتاتگ انت۔ بلوچ مہلوک امیت کشیت، ما امیدوار انت کہ بلوچ ءِ آجوئی ءِ جہد پہ منزل ءَ زیت سر بہ بیت۔ آجو بات بلوچستان، زندگ بات بلوچ ءِ راج۔ آ بیگ ءَ انت۔ ہما کہ پاکستان ءِ کہ ہما سرکار است، ما آہی ءَ پیغامے دیگا اوں کہ اے مرشی ایں ٹوکے نہ کہ شوا آتکی کہ ما آپریشنے شروع کدا، جنوں، کشوں، نسل کشی کنوں، گار کنوں۔ اشی ءَ شا سیگی سو 10 سال ءَ شروع کدیا اے مرشی تکا دے اے ما بلوچ کہ استوں ادا زیندگوں آتکوں، ما ہما ٹوکا شیگا ہائی لائٹ کنوں، ہما ظلم زیادتی شے بیگاں۔ ما ادا آتکوں، ادا دری ملکا، اے ہندا، اے پارلیمنٹ ءِ دیما دری قوماں ڈسگاؤں کہ شا مار اودا جنگا اے، کشگا اے، مئے نسل کشی ءَ کنگا اے۔ دیما حالی زیندگوں، حالی تک ءَ یک بلوچ قوم ءِ یک مردمے کہ بیثا آں شے ظلم زیادتیاں ہائی لائٹ کاں۔ مئے مقصد ادا خاص کر اے دری ملکی قوم ءَ گا اے ہندا ڈسگے ہمیشیں کہ شوا کہ پاکستان ءَ ہما واہرے دیگا اے، کمکے کنگا اے، ایڈے دیگا اے، برائے مہربانی ماد انسانوں، بلوچ قوم دے انسانے، آہاں نسل کشی بیگیں، ہما کہ شا ٹیررزم ءِ خلاف آہاں ایڈا دیگا اے، آ مئے معصومیں ہما بلوچ قوم چکا گزر بیگیں، اودا زائیفا کشجیگاں، کسائیں چک کشجیگاں، ہمشی چکا غورا کنے کہ ہمے ودی ایڈا دارے کہ ہما ٹیررسٹ ءِ ہما آڑ لافا بلوچ قوم ءِ نسل کشی بیگیں۔ شوئے آتکیناں باز مہربانی، باز باز مہربانی۔ وماذا يحصل في بلوشستان؟ وحاليا موجود في قبل أسبوع في ديرة بوكتي قتل وتشريد جميع الصغار والكبار، ومن هم يتحملون المسؤولية الكاملة بقتل هؤلاء الأبرياء. نطالب حقوق الإنسان ونطالب المجتمع الدولي بإنقاذ ما يكون إنقاذه من قتل وتهجير لأمة البلوش، وهناك سفك للدماء لهم. وشكرا. نہ کہ مرشی بیگیں، تقریباً سیگیست و 10 سال ءَ ژا اے آپریشن جنزگیں۔ بلوچ قوم ءِ جنگ، کشگ، گار کنگ۔ اور خاص کر مرشی ہشتمی 10 روشیں کہ ڈیرہ بگٹی ءَ یا مزائیں آپریشنے پاکستان آرمی ءَ ہمودا شروع کتا، مخلوقات ءِ جنگ، کشگ، زیرگ، برگ۔ ما ادا اتکوں کہ انٹرنیشنل کمیونٹی، خاص کر برطانیہ ءِ اے ہندی مخلوقات ءَ گوشوں کہ شوا کہ ہما ایڈے دیگا ءَ پاکستان ءَ را، ہماہی ءَ بلوچ قوم ءِ نسل کشی چکا گزر کنگے۔ دومی ٹوک اشیں کہ ما ہما اسٹیٹ ءَ پاکستان ءَ گوشگ ءَ لوٹوں کہ تا سیگیست و 10 سال ءَ اے آپریشن ءَ کنانا اتکگے، بلوچ قوم گار کو نہ ہوت ءَ۔ نئے کہ بلوچ قوم انگیں آپریشناں گوں، انگیں تھڑساں گوں، انگیں دھمکیاں گوں، انگیں قتل و غارت گری ءَ گار بی۔ تاں وخت ءَ حالی یک بلوچے کہ زیندگ بیتا، ودی ہما جہد ءَ، کاز ءَ، مقصد ءَ دیم ءَ باڑت۔ مئے ٹوک پدا گڑتو اے ہندی انٹرنیشنل کمیونٹی واسطہ ما کلا ہمے عرض ءَ کنگا اوں، گوشگا اوں کہ ودی ہما ایڈا بند کنے کہ پاکستان ہما ایڈا بلوچستان ءِ نسل کشی واسطہ استعمال کنے۔ درستاں چہ پیش ما وتی بانکیں مات و گواراں و شما درستیں سنگت و واجہ کہ اتکگے ادا وتی ہما قوم ءِ آواز ءَ دیما برگا وتی وطن ءِ واسطہ و من شمارا لک منت ءَ گراں شما اتکگے۔ مرچی مارا اے چیز باز وشی محسوس بوگا ایں کہ اگاں بلوچستان ءِ توکا یا ڈیرہ بگٹی بہ بی یا کوہلو بہ بی یا بارکھان بہ بی یا بلوچستان ءِ کجام بھی ہند و دمگے بی، اودا مئے گوارے چست کنگ بی یا مئے ماتے چست کنگ بی یا مئے سنگتے چست کنگ بی یا مئے کماشے چست کنگ بی، شما اے واسطہ وتی آواز ءَ ہر وقتا برز کنے۔ و دومی گپ ہمیش کہ ما مرچی اتکیں بلوچ ریپبلکن پارٹی ءِ نیمگا چہ سجہیں سنگت، برات، مات، گوار کہ ڈیرہ بگٹی ءَ مرچی اے نہ کہ در روچی فوجی آپریشن بوگا ایں۔ اے بلوچستان ءِ سرا لاسٹ 75 ایئرز ءَ فوجی آپریشن بوگا ایں، بلے بلوچ قوم ءَ نہ اے فوجی آپریشن ءَ ترستا، نہ کہ ترسگی ءِ واسطہ تیار بوتا۔ و مرچی بلوچستان ءِ ہرچ وڑیں ہند و دمگاں فوجی آپریشن بوگا ایں۔ اودا مئے مات گواراں برگا ہاں، زندانی توکا کنگا۔ مرچی تو کوئٹہ بچار یا مکران ءَ گوادرا بچار، تو اے نیمگا سبیا و سویا بچار، تو مندا و تربتا و پنجگور و زامرانا بچار، چوشیں جاگہے نہ کہ پاکستانی فوج اودا مخلوقات ءَ چست کنگ و گار کنگ و بیگواہ کنگ ءَ نہ ایں۔ ڈیلی بیسز کہ چونکہ انٹرنیشنل ہما میڈیا ہستے ٹوٹلی بلوچستان شہ نوگو زون کتگ کہ ہچ وڑیں جرنلسٹے مرچی بلوچستان توکا شت نہ کن کہ انٹرنیشنل کمیونٹی وت بگندی کہ بلوچستان توکا سچویشن چی ایں۔ دومی مئے گیشتری کوشش ہمیش کہ ما سوشل میڈیا ہر یک سنگتے، گوارے، ماتے ایکٹیو بیں تاکہ ٹویٹی کنے انٹرنیشنل کمیونٹی ءَ یونائیٹڈ نیشن بلکیں حال رسی۔ اگاں ایکشنے نزوری تاکہ ریکارڈ بہ باں کہ بلوچستان توکا بلوچ سرزمین سرا و بلوچ مخلوقات سرا، بلوچ قوم سرا پاکستانی ریاست کہ ہستیں، اے دوئیں آرگنائزیشن کہ پاکستانی فوج ایں، یکے پاکستانی I S I ایں۔ ایشیا مرچی گوشتگ کہ بلوچ دہشت گرد ایں۔ بلوچ روچے مرچگا دہشت گرد نہ بیتا۔ تو زمانگا بگر نواب نوروز خان ءَ یا نواب اکبر خان ءَ پھانسی دیئے یا کہ تو آئی ءَ جنے و گار کنے، تئی مقصد چی؟ تو بلوچاں گار کنے؟ بلوچ ہچبر تئی اے چیزا پشتا نہ روتیں۔ و یک شعرے ہستے چو کہ منا یاد نہ، گوشی تو ستر ظلم بکن، بپروش و بجن، بلے مادار سرا حق گوشاں چپ نہ باں۔ و شمئے باز منتواراں۔ و برطانیہ حکومت ءَ ما دزبندی ہمے کنیں کہ بلوچستان سچویشن ءَ سرپد بہ بی و وتی ہما سپورٹ کہ ہستے پاکستان ءَ دیگی ایں، بند بکن و بلوچ مخلوقات ءِ ہما رائٹس ہستاں کہ آہاں مئے مدد ءَ بکن۔ شمئے لک منت۔